ڳائڻ مون کان شروع ٿيو ۽ مون تي ئي ختم ٿيندو. ائين ناهي سائين، ڳائڻ هتان شروع ٿيو، اينڊ هتي ٿيو، ڇو جو سريلي ماڻهو کي ڪير ٿو ٻڌي سائين؟ الا هي گهر جا ٿانء کپائي اٽو وٺن ٿا. دوستو حيدرآباد جو لاهوتي ميلو تمام زبردست ٿيندو آهي جيڪو سيف سميجو صاحب ڪرائيندو آهي. تان سلامت رکي، خوش هجو، آباد هجو. لو يو، لو يو. لو يو سائين، لو يو. لاهوتي ميلي ۾ شاهين گل صاحبه سان ملاقات ٿي جيڪي بهترين چنگ نواز آهي. سائين السلام عليڪم، اڄ اسان هتي آيا آهيون پنهنجو لاهوتي ميلي ۾ سڄو پرفارم آهي اسان جو. سائين خان صاحب هيڏو آيو آهي، سائين برهمڻ خان گيلپوري هيڏو جيڪو آهي سو جهاز نکراڻي صاحب توهان جي سامهون ويٺو آهي. سهراب خان. ٿوري دير کان پوء اسان لاهوتي ميلي ۾ تي گند ڪرڻ وارا آهيون. باقاعدي جي ڏسي ٿو اهي سر عام ٿيندو سائين. ها باقاعدي، ۽ استاد باجي وارو به گڏ آ. ڳائڻ مون کان شروع ٿيو ۽ مون تي ئي ختم ٿيندو. ائين ناهي سائين، ڳائڻ هتان شروع ٿيو، اينڊ هتي ٿيو، ڇو جو سريلي ماڻهو کي ڪير ٿو ٻڌي سائين؟ الا هي گهر جا ٿانء کپائي اٽو وٺن ٿا. باقي اسان تان خبر آ ماشاءالله دور اسان جو لڳو پيو آ بي سرن جو، ٻاڏا پنهنجا ريوو لڳا پيا آهن، پراٽو لڳا پيا آهن. استاد هاڻي به رڪشي تي آيو ٿي، شڪي گهڻو ٿئي استاد. سائين هاڻي ٿورو هڪڙو شعر اسان عرض ڪنداسين ته انهي کان پوء وري اسان پنهنجو هي ويڊيو بند ڪنداسين. چئي ٿو ته سچي ٻڌاء سهڻا توکي ڪنهن ڪيو مغرور، نالو ٻڌاء ان ماڻهوء جو ته دسي وجهانس ڌوڙ، وڃائي ڇڏيانس نور ڪهاڙين سان قمبراڻي چئي تنگڙ ڌنگ تنگڙ ڌنگ ڌنگ. پري کان هي معنيٰ گامون نظر پيو اچي. سائين هن وقت اسان علي گل ملاح جي سربراهي ۾ اڳتي وڌي رهيا آهيون. جي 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 اچو اچو. دوستو هي جيڪو آهي نه تمام زبردست اسان جو علي حسن ملاح صاحب آهي، جنهن جي هي جيڪو آهي هي سڪندر ملاح صاحب آهي جيڪو سڀني جا هي ٺاهيندو آهي. هي سائين گامون جون تصوير، هي سائين هي ڏسو ماشاءالله، هي سهراب خان سومري جي. سر ڪهڙا حال اٿو، خوش آهيو؟ بهاري سلامت هجو، مولا توهان کي سلامت رکي. ڏاڍو زبردست ماشاءالله. ادا هي اسان جا دوست جيڪي آهن. 2 منٽ ادا هيڏو هيڏو سهراب هيڏو. ادا هيئن بيهبو آ نه. هيڏو ٻاهر هيڏو آ نه هي چون گامو گامو ڪيڏي گامو ڪيڏي پير ڪريون ته ڪڍن فوٽو. ادا هي سڪندر ملاح صاحب گامو کي اها تصوير آ موهن جي دڙي مان لڌي آ. هن يار ٺاهي آهي سڪندر ملاح صاحب تمام زبردست آرٽسٽ آ. واه واه زبردست ٺاهي اٿو. ها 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 چڱو ٿئي ته ٽڪڻ ڍڪي آ تان يار جي، اهو تان جو ڪمال آ. هي اسان سهراب سومري صاحب کي ڏي پيو. سڪندر ملاح صاحب ڏاڍي زبردست اسان جو هي پورٽريٽ ٺاهيو آهي. وڏي زبردست. ۽ مان اهو ئي چوندم ته دنيا ۾ جتي جتي اسان کي ڏٺو وڃي ٿو، خاص ڪري جيڪي سنڌي اسان جا ٻاهرين ملڪن ۾ ويٺا آهن، انهن کي به اهو چوندس ته سڪندر ملاح صاحب جي خدمت خدمت ڪن. سائين سائين علي حسن صاحب به پريون بيٺو آ. سلامت هجو سائين. آئندڙن سان رابطو ڪيو ۽ وڏي مهرباني سائين توهان جي، توهان اسان کي هي تحفو ڏنو. هي اسان يادگار باقاعده ڊرائنگ روم ۾ هڻون ٿا وڃي ڪري اسان. مهرباني. ادا هي سڪندر ملاح صاحب آ سائين بخشڻ سائين بهترين آرٽسٽ سڀني جا ٺاهيندو آهي ماشاءالله ۽ اسان کي هن تحفو ڏنو آهي زبردست وڏي مهرباني آهي ۽ اسان کي خوش نصيبي آهي جو بخشڻ ميراڻوي صاحب جي هٿان سڪندر ڀاء ۽ اڏو علي حسن ملاح صاحب جنهن جيڪو آهي سو گوگل ۾ اسان جي سنڌي ٻولي جيڪي آهي. سائين علي حسن توهان هيڏانهن اچو پليز هيڏانهن اچو اچو اچو. هي آهي سائين علي حسن ملاح جنهن جي نيٽ جي دنيا ۾ سنڌي ٻولي جي وڏي خدمت آهي. هينئر ان جا اچار، ان جا تلفظ، ان جا لفظ آواز ۾ به اتي آهن. سائين توهان پنهنجي ويب سائيٽ ٻڌائجو ته جيئن انهن تائين پهچي. IndusSilicon.com. ڪهڙو؟ IndusSilicon.com. IndusSilicon.com. واه واه. سائين ماشاءالله زبردست. وڏيون مهربانيون سائين سڪندر سائين، وڏيون مهربانيون سائين علي صاحب. توهان اسان جا هيرا آهيو، اسان ڪوشش ڪئي ته هيرن سان ملون. وڏي مهرباني، سلامت هجو. سلامت. لو يو. ڀائي توهان جو. امانت طور اصغر جو وٺون. ادا هي ويٺو آ اسان ڏينداسين ادا هي اصغر کوسي صاحب جو اسان جو پري پيارو دوست آهي ان لاء ٺاهي اٿس ۽ هي اسان کي مليو آهي ته اسان ان تائين پڄائينداسين هي امانت آهي ان جي. ۽ اصغر ڀاء کي مبارڪون هجن. گانا پاتل ته صفا لاهوتي ٿو لڳي لاهوتي ميلي ۾. سائين مان. سرچ ڪيو ته هڪڙو ئي روپ دنيا ۾ رهجي ويو الانا فقير آهي جيڪو مون ٺاهيو اٿم. ٻيا سڀ روپ ڪري چڪو آهي. ڪري چڪو آهي واهه واهه. اهو رهجي ويو سو مون ٺاهيو اٿم. زبردست سٺو. سلامت هجو دوستو. اڃا ڪڍندا آهن اڃا ڪڍان. اچو بيهو نه. ڀلي ڀلي. ڀلي ڀلي ادا. ڀلي هجي ڀلي. ادا هڪڙو اسان جو ڪڍو ڀلي سائين هڪڙو با هڪڙو ڏيو هڪڙو ها ڀلي ڀلي. سائين چوان ڀلي. ڀلي ٺيڪ آهي. ڀلي موبائل اڙي ٻيلي ڇڏيو همراهه گرمي ڀلي ائين نه ڪيو. Thank you thank you. بند ڪر ديتا. سلامت هجو. تنهنجي گلان پين. اڳي ۾ لسڪو. ڀلي ڀلي. ڀلي ڀائي ڀلي.